تكوني العرانة الحاصلة قلنا قلت العرانة الحاصلة زي منطقة حلبة خالتي بقول هنا هي ريحان كيش كردن السلاخ والريز وحبيات شامي وان ماشي كملان خبنيرن خدو باريزن حتى روجكتي اويج بكهين آزادی و بگین آرمانجی خوی بدارم چی باشم چی ببین. تربیتی دست خواهد اسم تامی وان بیا ماشین. ولی ملکی من. تربیتی. باجاروک تل عرن یان تل آران باجاروک کردیه بسر باجاره السفیرات که لگندوار حلب جهلا روجهلات نشتجیه وی باجاری 5000 کسن ناو وی باجاروکیش که هاتیه که ام ناس بکن تی گوتن گو گرک لدو ساوی باجاروکی هبو کله کل سر بو اف کله هنک جکاولی نوی هنه و هاتبو رو خاندن بسدما اردهجی میرکی یان شاهکی وی کله هبو ناویوی آران بو بوی هاوایی جیرهات گوتن گره آران بولود بی تل آران یا تل عارن گوتنک دنجی هیه تی گوتن گو پنجارک ناویوی عرم بو لوی دوره چید بو دوره باجاروک جبر وی هاوی ناوی وی باجاروکی هات سر ناوی وی پنجاری اف بدرنگا تی گوتن ام آنها بین سر جه وی باجاروکی تلعرن خوناسکری دشتیوی فرهن جهیلا باشور وی باجاروکی باجار الواحة ومعامل الدفاع وجبال الحصة جهيلا باكر كنالا آفية وأوتسترادا حلب ورقاي جهيلا روجهلات باجار السفيراية ومحطة حرارية وجهيلا روج آفا باجاروكي تلحاصل أوجي باجاروكا كردي امی بین سر کاری نشتجیه وی باجاروکی و بچه بناو دنگه باجاروک و نشتجیجی بچه بناو دنگه بله کوین نشتجیه وی باجاروکی تنه ده چاندنیه ده کار دکرن جبرگو خاک آوان خوش بو و زوب دهات چاندنی و بوی گاوه چخوا بناو دنگ بون و باجاروک جی بناو دنگ بو ده هیلا رزین تری ده تاگو فرنسی هاتن سالا 1920 ده و کردین وی باجاروکی نچار کرن گو پمبو بچینن وی هاوی رزنتری او دارین میوا سکنین و دوی دمه دجی گلک جوی دوری بار کرن و چون ولاتین لدردورا سوری لوان ولاتانا فیری چاندنیا گلان بون و دیکورات جبسینه اف دیکورات جبسینه دوی باجاروکی ده گلکی بو بناف و دنگ و کسی فیر بون و گریان باجاروکی خواه افکار پیش خستن و گلک زانیاری خستینی سالا 1994 ده حکومت سوری کنالک آوی جچمه فرات آنین دوری آوا و خوارنه لوی دوری پربول وی باجاروکی و نشتجیه باجار یعنی باجاروک دست بیکرن
اردê xwe xaka xwe nûjen kirin tevî berê wek me got guh nema didan erd. Dest bi çandiniya şînkayê kirin wek dibên xodrawat, mîna arû yan xiyar, bacanê sor, bacanê reş û pambo û genum û ceh. Bacanê tilaren bi nav û dengin ji ber ku mezin û pir xweş in û pêşîngeha bacanê re jî li tilarenê çê dibû. û ji sûka wê biçûçêk yan ji bazara wê biçûçêk hemû şînkayî yan xodrawat dihatin firotin lê bajarê Sûrî yê din. Em tên ser Kurdên gêr aran ya Tilaren. Pir malbat li vî bajarokî hene, bajarokê Tilaren, lê bi taybet du êlên Kurdî mezin lê hene, ev her du êl Dina û Reşwan. Em bên serrewşa xizmetkariyê. Tilaren nexweşxanak lê heye, ev nexweşxane navê wê Meşfa Tilaren Cîrahiyê û nexweşxanak jî amade dibe, mistewsef lê heye, wehdak irşadî ya çandiniyê lê heye. Tilaren jî encûmanek lê heye û navenda telîfonê û firnek alî ya hikûmetê ye û sê firn jî yê neşteciyan. û bazarek wê gelekî bi nav û deng e. Xelkê derdorê jî têne, gundewarê wê Tilhaslê jî tê ye û nav lê hat kirin got Şarê Tilel yan kolana giran. Çima ji ber ku pir xelk dihatêne. Em aniha bên ser xwendinê li Tilaren. Xwendin li Tilaren li pêşe, baş li pêşe, dibistan lê hene ji yekê ta bekelorya dibistan lê hene. Ev bi kurtayî çend agahî li ser bajarokê Tilerenê bi hêvî min govlo roniyek me avêt ser ev bajarê Kurdî, ev bajarokê Kurdiyan ê rêzdar û delal. Ev agahî bi xwe gihaştin me ji hêla birêz Ehmed Cum'a Ato ji neşteciyê Tilerenê ye û ez bi dengê xwe dibêjim ez Elî Abdullah Kolo parêzerim ji devera Dirbêsiyê. Spas ji we re.